ياسمين. اول مرة نطلع عليكم في رمضان في النص الثاني، وعنا برشا حاجات هكا صارت علينا، الحمد لله تعديناها بسهوله. قص علينا الضوء، يعني قصت الكهرباء وصار فينا وقعدنا في البرد والطقس بارد، مازال في كندا اول شتاء هكا، والحمد لله توا احسن. لكن البارح واليوم اللي قبله عانينا شويه، هكا بتنا في الليلة الاولى من غير كهرباء، والليلة الثانية على اساس باش نباتوا من غير كهرباء مشينا ناخذوا في حاجات هكا دفينا وكل، وشرينا غاز بالغاز. ومن بعد قلنا بعد في ليلتها قبل العشاء، يعني شقال الفترة اللي هو الافطار، عرفت رجعت الكهرباء. المهم تلمينا مع بعضنا، احمد زاده وايناس في دارهم ما فماش كهرباء، تلمينا الكل في دارنا. اليوم زاده ان شاء الله باش نطلعوا ناكلوا لبرا في بوفيه قريب الماريال. ان شاء الله تبعونا باش ناكلوا مع بعضنا ونعملوا معاكم شوية روتينا هكا في رمضان، وريكم الزينة في البيت شنو اللي عملنا رمضان، ونشارككم شوية الاجواء، وتقعد لنا مغامرة نحن الكهرباء وكيفاش تعدينا. توا الساعة 7 مساء ومازالوا 30 دقيقة على الإفطار. نحن كل شقال الفطر 30 دقيقة هذوما فؤاد نزل فيهم إلى دولاراما. شوفوا فؤاد وين هبط في دولاراما، وشوف شكون هوني. استنى. أمي ونوسة. أمي ونوسة وآية معاهم. Coucou آية. يا جماعة. يا جماعة. شكون يسوق كيف العادة؟ هي اللي تسوق، مانيش انا اللي نسوق المرة هذه والله. مرة هذه وين تصور انا؟ انا راني ديما انا اللي نسوق. بالله يا جماعة شوفوا les vidéos، شكون اللي يسوق، انا ولا هي؟ تو هي ولات عبارة على كي كلنا في التعليق شكون اللي اكثر يشد ويسوق. انا اللي نسوق اكثر ديما. في اي فيديو كي باش تتفرجوا تلقاوني انا نسوق وهي اللي شاده الكاميرا وتصور. المرة هذه العكس، لاول مرة في فيديو تشوفوا نور تسوق. اي، لاول مرة، الثاني ولا الثالث. المهم ماشيين توا للمطعم وجعانين. ماشيين البوفيه باش ناكلوا الماكله. شنو هي self service، يعني عرفت الاكل اللي نخلصوا سعر واحد وتاكل قد ما تحب للي تشبع يعني. وماشيين صايمين عاد. وماشيين صايمين، يعني تخيل انت المجاعة معناها مسكين مول ال restaurant، يعني مالك صاحب المطعم. صاحب المطعم، يعني والله مسكين والله. وعنا يا جماعة اليوم آية صايمه. ايه ايوتي صايمه. آية صايمه معانا نهار كامل اليوم. وهو ثاني مرة، لكن اليوم أول مرة قامت تسحرت معانا الصبح الساعة 4:30 وتسحرنا مع بعضنا، وباش تكمل ان شاء الله ونشوفوا فاطمة. هي جايزة شوية، راهو العشاء نتاعنا اليوم عبارة على جايزة باش نشجعوها اليوم على الصيام وكل. المهم اي متحمسين وجيعانين، نوريكم بعد المطعم. انا تو يا جماعة مسكين صاحب المطعم مسكين. يا جماعة وصلنا إلى ville مسكوش، مدينة مسكوش هذه، قالوا لنا bienvenue مرحبا. أهو. وصلنا. هذا هو المطعم Saveur du Continent. باردة باردة باردة، رمضان في البرد السنة أول مرة في حياتي، وخلطنا على عاصفة ثلجية وخلطنا على عاصفة فيها الجليد ومشاكل وقص علينا الضوء. المهم رمضان سنة غير عادي. شوفوا المطعم هو، شوفوا البرج ايفل الكبير. شو الناس مليان ما شاء الله، وروائح روائح شهية شهية. ايه صايمة انت، صايمة زيتي، برافو ماما والله. فؤاد شوف يم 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 صحة. صحة فطوركم. صحة صحة صحة. ترى وريني شنو خذيت. يم يم صحة صحة صحة. شو أنا رحلت هالدنيا. يم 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 شوربة وحاجات. توا باش نشوفوا فطرنا. ايه يا ça va؟ كيت بالكدا. الإفطار بتاعنا. يلا بعد الشوربة فما سلطة يونانية والسلمون يم يم. بعد شوش خديت خضار هذيك مسلوقة، وهذه البطاطا هذه apparemment بنينة بالدجاج كيف ما الكريم بنينة. وهذا تحت البطاطا راه فيه هذية نتاع ال nouilles نتاع الشنوة الاسيوية. يلا نفطر ونعود. شو تسميوه هذا؟ نحن نسميوه البطيخ، عشان تسميوه، المهم ثلاث ايه اسمي ثلاثة الكل عبيناها، الحمد لله يا رب. ماما زادة، ماما زادة. صح فطورك. وماما زادة. ايه، حتى ماما اكيد، انا شبعت ودخت، الحمد لله يا رب. Le déchet, c'était ici. ايه، هاي كملنا الاكل، باش نروحوا للبيت نوريكم ان شاء الله. ما وريتكمش الاجواء اليونانيه للمطعم. هذه المنطقه اللي نحن قعدنا فيها كانها في اليونان، شوف شوف، وهذه كانها في ايطاليا هكا. فما ذلك. البوزة البوزة بوزة، وين ما زلت تاكل انت؟ تبارك الله. ايه، شنو كملت كليت؟ صحة، شبعت؟ انا ها هاي نغسلوا في ايدينا باش شوفوا شوفوا. يا كرش كبرت. شو ياسمين زاد تغسل ايديها بقى ما كمل. Allez, on y va. هاي اسمع اسمع، تمشي. وين تمشي؟ وين تمشي؟ شبعت ولا إيه؟ الحمد لله. اه، جايين نوع مروحين. هاي توا عاود جعت يا جماعه. ناكل ثلاثة و اه تمشي مرة قريشة. شوف وين شبعت، شوف، لاباس؟ اه لاباس، تخمر. Et moi, j'ai pris. يا من مورينا عوينك في الجيرة بكري وكيفاش مروحين. لا لا. العبد جاي بربي يقولوا. يتشرف، شوف الالوان. الوان غامقه محلاها. اي. اخضر واحمر، ما كنتش نشوف فيها. الحمد لله. السلام عليكم، وصلنا تو من للبيت بعد ما اكلنا وشبعنا والحمد لله. تو رجعنا للبيت بعد الاكل. حبيت نوريكم هكا شويه الزينه الرمضانيه اللي عملناها في البيت. نتكلم بشويه لان البنات ناموا، بس انا متحمسه وحبيت نكملوا الفيديو الى ما نوريكم شويه الزينه البسيطه اللي عملناها في الطابق الاول هنا اللي ناكلوا فيه. هاي نوريكم، اقعدوا معنا. يا جماعة، وصلنا لنهاية الفيديو متاعنا. نتمنى لكم ان شاء الله عجبكم الفيديو. احنا من المنبر هذا نقول لكم رمضان مبارك. حابين نشاركوكم هكا يوم من ايامنا في رمضان، وما نقفوش عليكم. نحبوا التشجيع كيف العادة. اللي اول مرة يشوفنا ما ينساوش يعمل لنا like و share ويترك لنا تعليق هكا جميل شنو عجبه اكثر حاجة في الايامات متاعنا. نحن هوني في كندا الاجواء so so كما يقولوها في رمضان، بس احسن من ما فيش يعني. والمغامرة اللي عشناها بانقطاع الكهرباء حبينا نوثقوها. المهم ايوتا كنت فرشية، برافو على اول يوم صيام، احسنت عزيزتي، ان شاء الله ربي معاك ويقويك ويثبتك على دين الاسلام ويهديك بنيتي. وفرحتنا بك ما توصفش، معناها انا وبوك فخورين بك برشا برشا برشا. تو وصلنا لنهاية الفيديو متاعنا، نخليكم على خير.